السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وصحبه الذين أوفوا عهده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الذين كفروا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط۔ وكذلك نجزي المجرمين، لهم من جهنم مهاد ومن فوقهم غواش، وكذلك نجزي الظالمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں راج ءِ منگہیں بچ ءُ سلطانیں مات ءُ گہار ءُ دتر ءُ اولاد۔ تن ادا آہت ءُ دیست ما شما کہ اولی تا آخری ہرچی کہ اللہ ءِ حکمانی منکر بوتگ انت ءُ رسولانی دشمن ءُ دعوادار، یکے دومی ءِ پشتا تمام جہنم ءَ برگ ءُ سر کنگ ءُ ہرچ نوکیں گلے کہ جہنم ءَ داخل بی، وتی پیسرینانا لعنت گوشی۔ ءُ اللہ ءِ دربار ءَ عرض کن کہ ما ہمشانی سبب ءَ گمراہ بوتیں ءُ جہنم ءِ راہ ما زو۔ ہما مئے گمراہی ءِ سبب بوت۔ نوں فرمان کن کہ آ کسانی کہ اے حالت انت، ان الذین کفروا بآیاتنا، ہما کس کہ مئے آیاتاں نہ مننت، کفر کننت، گوشن چی چیزی نیست۔ واستکبروا عنها، ءُ دومی آیتانا مان نیارن، وتا برزتر ءُ مستر زانن چہ ایشی کہ اللہ ءِ کلام ءِ سرا عمل بکنن۔ خدا پناہ بہ۔ نیست ہنچیں چیزی، نعوذ باللہ۔ یا اللہ ءِ کلام ءِ اے قانون اے دور ءَ مناسب نہ۔ اے دور خطرناکیں خبر ءَ۔ نوں مصیبت ایشی کہ انسان مصیبت ہما خبر ءَ زان کہ دیم پہ دیم ءَ اوشتاتہ۔ آ کہ دیمترا اے بلا آئی سرا کایا، چاریں گڑا۔ چے چارتا تو؟ کجام تئی پیسرییں چاروک، زوراک ءُ زوراور کجا شتاں؟ تئی راہ ہم ہما۔ فرمان کن کہ لا تفتح لهم ابواب السماء۔ پہ ایشانی واسطہ آسمان ءِ دروازگ پچ نہ بنت۔ آسمان ءِ دروازگ دو وقت ءَ پہ یک انسانی ءَ پچ بنت۔ یکے ہما وقتی کہ آئی نیکیں اعمال برزا برگ۔ اگرچہ انسان ءِ ہر عمل اللہ ءِ دربار ءَ پیش کنگ بیت، بلے رحمت ءِ راہ ءُ رہبند دگہ۔ پہ اے پیمیں مردماں اللہ ءِ رحمتانی کہ آسمان ءِ طرف ءُ جہت بہ بنت، دروازگ پچ نہ بنت۔ ءُ اشانی ساہ ءُ روحانی واسطہ ہم آ دروازگ پچ نہ بنت کہ خاص پہ اہل ایمان۔ پرائن آسمان ءِ دروازگ پچ نہ بنت، آیانی واسطہ اللہ پاک ءَ دگہ جاگہ مقرر کت۔ ءُ آیانی اے سلیں ءُ گندگیں عملانی خاطر ءَ دگہ جاگہ اللہ ءَ جوڑ کرت۔ اے دنیا ءِ آیانی حالت بی، ولا يدخلون الجنة، قیامت ءَ رند آیانی حالت ایشی بی کہ آ جنت ءَ گوازینگ نہ بی، آیانا جنت ءَ راہ دیگ نہ بی۔ و آیانی جنت ءَ روگ ہنچو نبوتگین و ناممکنیں کارے، ہما پیم کہ یک ہشتری سوچنی ءِ دمکا گوازینی۔ کہ سوچن ءِ دمکے تو گندے کسانکیں ٹنگکے ہا، کسانکیں سوراخکے، کڑککے ہست۔ چہ ایشی ہشترا بگوازیں، اے وہ بوت نہ کنت۔ گڑا ہمے پیم اے کافر، اے مشرک، اے متکبر پہ اللہ ءِ حکم و قانونانی عمل کنگ ءِ بارہ و بابتا اشانی جنت ءَ روگ ہمے پیم نبوتگیں خبرے۔ اللہ ءِ ذات ہرچ کاری ءِ قدرت داری، بلے ادا پہ انسانانی سرپد کنگ و آیانی حقیقت ءِ پیش دارگ ءِ خاطر ءَ اے مثال بیان فرمائے کہ اے نبوتگیں کارے۔ وكذلك نجزي المجرمين۔ اللہ فرمانی کہ مجرم ہر کہ بو، آئی راہ ہمشی۔ اے جرم اے۔ اللہ ءِ کلام ءُ فرمان و حکمانی نہ منگ و چہ آیاں وتی گردن ءَ برزتر قرار دیگ، اے جرمے و ہرچ مجرمی ءِ عاقبت و انجام و رویہ کہ گناہی بیت آخرا آ ہمیش۔ جنت ءَ نہ رو۔ یک دیمتر کجا رونت، آئی ہم بچار۔ لهم من جهنم مهاد۔ یعنی جاگہ و خیر بیت دوزخ و جہنم، بلے جہنم ءَ پرشان خاصیں مخصوصیں آسے چیرگیج، چیرگیجگ۔ چہ جہنم ءِ آچا و آسا پرشان خاصیں چیرگیج، آسے چیرگیج، چیرگیجگ بیت۔ ومن فوقهم غواش۔ و پدا سربرا ہم آیانا بردیگی بیت چیزے کہ آ ہم چہ آسا جوڑ۔ آیانی گورا بغیر آس ءَ دگہ ہچی نیست۔ ہما چیز کہ ورنتی ہم جہنمی آس ءِ پیمیں چیز، ہما چیزے کہ تنگنتی آئی حال ہم ہمیش۔ چیرگیج ہم جہنم ءِ آس، کمبل و ٹپر و چادر ہم جہنم ءِ آس۔ گڑا انسان کجا روگ ءَ؟ اے بدبختیں انسان کہ اللہ رب العزت ءَ اے وتی کل رحمت آئی دیما ایر کرتگ، وتی جندی ہم اللہ ءِ مہربانیانی سرا، وتی جند ءِ وجودی ہم اللہ ءِ فضل و کرمانی بنیاد ءِ سرا۔ ادا کہ کیت ہما خدا کہ اے تمام نظم و نظام و اے تمام بند و بوج کرتگاں پہ ہمائی، ہمارا نہ منیت و ہمائی حکمان پروشی۔ كذلك نجزي الظالمين۔ گڑا اے پیمیں مردم ظالمان و ہر یک ظالمی ءَ را مز ہمے پیمیں رسی، ہمے پیمیں ہر کسیں، آ فرعون انت شر یا آخری انسان کہ ہمے تب و ہمے ہیل ءِ سرا کیت و زندگ بیت و مریت، چی آ بہ بیت۔ چہ سیدنا آدم علیہ السلام ءِ ہما چک بہ بی کہ وتی براتی ناحق ءَ کشت، یا ہما آخری انسان کہ زمین ءِ سرا کیت و اللہ ءِ زمین ءِ سرا فساد دارا۔ اے تمام حق و حقیقت۔ گڑا انسان چیز کنگا ایں، اے وقت کہ ادا ترا داتا اصل ہنچو کہ عرض کنا، مسئلہ مصیبت اش انت کہ انسان ہمے خیال کن کہ آئی تمامیں ہست و نیست ہمے دنیا ءِ دوئیں روچیں زندگی انت۔ چہ ہمدا آئی پرے کو۔ نہ حقی زان، نہ باطلی، نہ جائزی زان، نہ ناجائزی، نہ وتی زانت و نہ درآمد۔ دل ءَ ہرچی لوٹت ہما۔ اللہ رب العزت ءَ پرائی ادا یک قانونی جوڑ کرتا، یک شرطے جوڑ کرتا، اے شرط و قانون ہم پورا کن، دیما برو ابدالآبادی نعمت، ہما نعمت کہ پدا ختم نہ ہو۔ ہما عمر و زندگی کہ نہ پیری ترگی، نہ بیماری، نہ ناسلامتی، ہمائی قیمت بدے۔ و قیمت آسان، بلے اے کہ ہچ قیمتے نے، اے وترا فریب مدے و بنی آدم۔ نیکیں اعمال، و نیکیں اعمال قرآن و حدیث مطابق زند گوازینگ۔ قرآن و حدیث حکمانا وتی زندگی تہا آرگ، وتی چاگرد تہا آرگ و دارگ۔ اے اعمال صالحہ یاں، گوں ایمان و باور شرط۔ اے کاراں بکن تو قیمت داتا۔ تو قیمت داتا گڑا۔ و اگہ اے کاراں نہ کنے تو جہنم قیمت داتا و زرتگے۔ و اے جہنم حال۔ لهم من جهنم مهاد ومن فوقهم غواش۔ کہ چیرگیج ہم برایاں اودا جہنمی چیرگیجگ بی و بردیگ با ہم جہنمی ماحول مطابق نپاد و کمبل۔ گڑا انسان باید کہ ہمے روچاں کہ وتا رکینت کن چہ جہنم ءَ، وتی راہ ءَ بدل کن چہ اللہ ءِ نافرمانی ءَ پہ اللہ ءِ فرمانبری ءَ بے، چہ گناہ ءَ پہ ثواب ءَ بے، چہ باطل ءَ پہ حق ءَ بے، چہ شرک ءَ پہ توحید ءَ بے۔ پہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں ختم نبوت ءِ شریعت ءَ بیت۔ اے کار بی۔ گوں ہمے دانکا مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وز کنات و اے دمان و دانک مشم دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.